ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته سيڪنڊ ايڊيشنل سيشن جج گهوٽڪي جي عدالت وڪيلن جون آفيسون خالي ڪرائڻ دوران تشدد ۽ هراسان ڪرڻ وارو محفوظ ڪيل فيصلو ٻڌائيندي S S P Ghotki Umar Tufail, deputy commissioner Ghotki Khalid Saleem, assistant commissioner Ghotki Shahab Aslam, C M O Ghotki Nadir Shah Amroti, D S P Ghotki Hafiz Abdul Qadir Chachar, S H O Ghotki Khalid Memon, S H O encroachment Faizan Ahmed, municipal clerk Khalil Gopang, Abdul Ghaffar Chachar, Mehboob Kolachi, Ayub Aftab Bhutto, Abid Shah, Hashim Shah, Ayub Lakho ۽ 50 سڃاتل پوليس اهلڪار ۽ 50 اڻ ڄاتل ميونسپل ملازمن مٿان ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. واضح رهي ته ڪجهه ڏينهن اڳ سبزي منڊي جي دڪانن ۾ قائم وڪيلن جون آفيسون خالي ڪرائڻ دوران ميونسپل ملازمن سان گڏجي پوليس اهلڪار وڪيلن مٿان تشدد ڪرڻ ۽ پوليس پاران هراسان ڪرڻ خلاف وڪيل ثناء الله مهر، امتياز ملاڻو سميت 8 وڪيلن ايف I R داخل ڪرائڻ لاء گهوٽڪي جي عدالت ۾ ڪيس داخل ڪرايو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.